السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم، نماز عید بارہا لہتی علماء گوشی سنت ایں، سنت مؤکدہ ایں، لہتی گوشی فرض کفایہ ایں، اور لہتی گوشی واجب ایں۔ واجب فرض ہم یک ایں، سمجھتے نا۔ بہرحال، گیشتر راجح سنت، چی ہمشیں کہ سنت مؤکدہ، واللہ اعلم۔ سمجھتے نا، اگر یکیا نہ ونت تو آ گناہگار نہ بی۔ سمجھے نا، فرض واجب ہمائیں کہ اگر یکیا نہ ونت آ گناہگار بی۔ اگر درستا نہ ونت تو درو گناہگار انت۔ سمجھتے نا، اشتوگا شک نہیں، باید ایں جمعہ نماز، بزاں عید نماز وانگ بہ بی۔ بلے اگر، سمجھے نا، یکی پش کپت نہ ونت یا زالبولیا نہ ونت تو آ گناہگار نہ بی، واللہ اعلم۔ باید ایں کہ مردم ہنوں کہ بند انت، ہر کسی لوگاں بوانیتی، یک عظیمیں عبادتے، عید روچے وشی ایں اور اے روچا کہ مسلمان پدا دف بوجیت و وتی گوداں گورا کنت و ترا پاک و صاف کن۔ چہ نمازا پیسر باید ایں گوں شیرکنیں چیزیا نائے یا گوں چیزیا سمجھے نا دپ بوجی۔ اور نوں پدا کہ آ گوں اللہ اکبر، اللہ اکبر، لا الہ الا اللہ، واللہ اکبر، واللہ اکبر، وللہ الحمد۔ فجر نمازا بعد ہمے ذکرا تیزیں آوازا گوں بکن بار بار، تاکہ وتی عید نمازا وانی، عید نمازا سنت مطابقا کہ وانی تو آئیا شیطانا یک بلاہیں تکلیفے رسی، یک بلاہیں تکلیفے۔ تو لہذا اے چیز کنگی ایں۔ باقی کافرا دم کنگ جائز ایں، سمجھے نا؟ کافر بلی بلے تو آئی قرآن آیاتا وانے و دم جنے۔ البتہ تعویذ بندگ دیگ جائز نہیں، باقی دم جنگ جائز ایں۔ اللہ اعلم۔